قرآن فجر يا أخي مشهود، والخير في صفحاته معقود. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين وعلى آله وأصحابه أجمعين. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. آمين. بۈگۈنكى ئوقۇيدىغان سۈرىمىز قۇرئان تەرتىپىدە، مۇسھەپ تەرتىپىدە 102-سۈرە. ئەلھاكۇمۇت تاكاسۇر سۈرىسى ياكى تاكاسۇر سۈرىسى دەپ ئاتىغانلار ھەم مەۋجۇت. تاكاسۇر سۈرىسى مۇپەسسىرلەرنىڭ ھەممىسىنىڭ كۆز قارىشىدا مەككىدە نازىل بولغاندۇر. پەقەت بۇخارىي بۇ مەدەنىي سۈرىلەردىن دەپ ئاتايدۇ. بۇ سۈرىنىڭ ئايەتلىرى سەككىز ئايەتتىن تەركىب تاپقاندۇر. بىسمىللاھىررەھمانىررەھىم. ألهاكم التكاثر حتى زرتم المقابر كلا سوف تعلمون ثم كلا سوف تعلمون كلا لو تعلمون علم اليقين لترون الجحيم ثم لترونها عين اليقين ثم لتسألن يومئذ عن النعيم. سىلەرنى تاكاسۇر مەشغۇل قىلدى. إنا أعطيناك الكوثر. كثر يكثر، كثر يكثر، تكاثر يتكاثر، تكاثرا. كۆپ قىلماق، كۆپ ئالماق، كۆپ بەرمەك، كۆپەيتمەك، ئۇلغايتماق دېگەن مەنىدە. سىلەرنى كۆپەيتىش كېسىلى، كۆپەيتىش سەۋدالىقى. ۋاز كەچ بۇ سەۋدادىن دېيىلىدىغۇ، سەۋدا. ياكى كۆپەيتىش ئىشقى مۇھەببىتى سىلەرنى مەشغۇل قىلدى. ئاللاھ تائالانىڭ تائىتىدىن، ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالاغا يېقىنلىشىشتىن توستى. كۆپەيتىش سەۋداسى، كۆپەيتىش ئاشىقى، كۆپەيتىش مېھىر-مۇھەببىتى، سۆيگۈسى سىلەرنى ئاللاھ تائالانى ئۇنتۇردى. سىلەر ئۆلگەن قەدەر، ھەتتاكى زىيارەت قىلدىڭلار سىلەر قەبرىلەرنى دېگىنى. جېنىڭلار چىقىپ مازار، قەبرىستانلىققا بارغان قەدەر. ئەلھاكۇمۇت تاكاسۇرنى تافاخۇر دېگەنلەر مەۋجۇت. سىلەرنىڭ ئەۋلادلىرىڭلارنىڭ كۆپلۈكى، ئۇرۇق-تۇغقانلارنىڭ كۆپلۈكى، پۇللىرىڭلارنىڭ كۆپلۈكى، بۇنىڭ بىلەن پەخىرلىنىش سىلەرنى ئاللاھتىن ئۇزاقلاشتۇردى. ھەتتاكى سىلەر ئەجدادلىرىڭلارنىڭ پەخىرلىنىشى، ئەجدادلىرىڭلارنى بىرسى-بىرسىڭلارگە شەپە كەلتۈرۈپ پەخىرلىنىش شۇ يەرگە يەتتىكى، قەبرىستانلىقلارغىمۇ بېرىپ كەتتىڭلار. قەبرىستانلىققا بېرىپ، پالانى مېنىڭ چوڭ دادام، پالانى چوڭ دادامنىڭ چوڭ دادىسى ماۋۇ، چوڭ دادامنىڭ دادىسى ماۋۇ دەپ كەتتىڭلار. بۇنداق تەپسىر قىلغانلارمۇ مەۋجۇت. كەللا. بۇنداق قىلىشىڭلار سىلەر ئۆلگەنلەرنى شەپە كەلتۈرۈش ئارقىلىق پەخىرلىنىشىڭلار، مال-دۇنيانىڭ كۆپلۈكى بىلەن پەخىرلىنىشىڭلار، غوللۇق، كۆپلۈك بىلەن پەخىرلىنىشىڭلار توغرا ئەمەس. سەۋفە تەئلەمۇن، ئۇنداق بولسا نېمىنىڭ توغرا، نېمىنىڭ خاتا ئىكەنلىكىنى پات يېقىندا بىلىسىلەر. ئاندىن كېيىن ئۇنداق ئەمەس، تەكرار. پات يېقىندا بىلىسىلەر. كەللا لەۋ تەئلەمۇنە ئىلمەل يەقىن. ياق، ياق، ئۇنداق ئەمەس. كاشكى بىلگەن بولساڭلار سىلەر. مۇشۇ سىلەرنىڭ سەۋدالىرىڭنىڭ، ئېنىڭ ئارقىسىدا كېتىۋاتقان، ئېنىڭ سەۋداسىنى چېكىۋاتقان پىكىر تەسەۋۋۇر يوللىرىڭنىڭ قانداق ئىكەنلىكىنى كاشكى بىلگەن بولساڭلار سىلەر. يەقىن بىر جەھەتتە. بىلگەن بولساڭلار نېمە بولاتتى؟ لەۋنىڭ جاۋابى، لەتەرەۋۇننەل جەھىم. سىلەر جەھىمنى كۆرگەن بولاتتىڭلار. بەزىلەر جەھىمنى كۆرگەن بولاتتىڭلار دېگىنى دوزاخنى كۆرگەن بولاتتىڭلار، كۆرسىلە دوزاخنى دېگىنى ئاخىرەتتە دوزاخنى كۆرسىلە دېگەن مۇپەسسىرلەر مەۋجۇت. جەھىمنىڭ نەدە جەھىم كەلسە دوزاخ مەنىسى بېرىلمەيدۇ. ئاللاھ تائالا قۇرئانى كەرىمدە فەئەلقۇھۇ فىل جەھىم دېدى ئىبراھىم ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنى. ئوت. يەنى ئۆزەڭلارنىڭ خاتا قىلمىش ئىش ھەرىكەتلىرى تۈپەيلىدىن دۇنيانى جەھەننەمگە ئايلاندۇرغان، دۇنيانى ئادەم كۆيدۈرىدىغان، ئادەمنى ھالاك قىلىدىغان ئاتەشكە ئايلاندۇرغان مانا بۇ ئوتنى، ئۆزەڭلار ياققان ئوتنى كۆرگەن بولاتتىڭلار. ئۆزەڭلارنىڭ خاتالىقىنى كاشكى بىلگەن بولساڭ. ثم لترونها عين اليقين. ئاندىن كېيىن ئەلبەتتە كۆرسىلىسىلەر شۇ ئوتنى، ئەينەل يەقىن، كۆز ئالدىڭلارلا كۆرسىلە. نەدە؟ قىيامەت كۈنىدە. ثم لتسألن يومئذ عن النعيم. ئاندىن كېيىن ئەلبەتتە سورىلىسىلەر ئاشۇ كۈندە نېمەتلەردىن سورىلىسىلەر. عن النعيم دىكى نەئىم، النعيم لا يدرك بالنعيم. مۇتلەق بارلىق نېمەتلەر، نېمەت نېمەتلەر بىلەن بىلىنمەيدۇ. بۇ نېمەتتىن ئايرىلغاندىن كېيىن، ئەلۋەتتە سىلەر بىلىسىلەر دەيدۇ. تاكاسۇر كۆپەيتىش تۇتقۇسى دېگەن مەنىدە. تەفائەلە يەتەفائەلۇ، ھەممىمىزگە مەلۇم، قوش تەرەپلىمە بىر پېئىل. نېمىنى كۆپەيتىش تۇتقۇسى؟ بۇ يەردە دېمەكلىك، قۇرئان شامىل بولغانلىقى ئۈچۈن، خۇددى اقرأ باسم ربك الذي خلق نىڭ، ئىقرانىڭ مەپئۇلى بولمىغاندەك، يا مالنى كۆپەيتىش، يا بالىنى كۆپەيتىش، يا ئۇ بۇ دېگەن نەرسىنى دېمەكلىك. بۇ سۈرە ئىنسانىيەت دۇنياسىغا سانمۇ، ساپامۇ، ئەقىلمۇ، كاللىمۇ، روھمۇ، بەدەنمۇ، جانى جان روھمۇ ۋە ياكى بولمىسا شەكىلمۇ؟ بۇ توغرۇلۇق ئويلىنىڭ. بۇ توغرۇلۇق ئويلانماستىن كۆپەيتىش ئىشقى مۇھەببىتى سىزنى ھاياتى دۇنياسىڭىزنى دوزاخقا، جەھىمگە ئايلاندۇرۇۋەتكەنلىكىڭىزنى، ئايلاندۇرۇۋەتكەنلىكىنى بىلىڭ. بۇ ئايەت 1400 يىل ئىلگىرى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامدىكى، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامغا ئۆز دەۋرىدىكى مانا مۇشۇنداق خاتا تەسەۋۋۇر، خاتا پىكىرنىڭ ئۈستىگە جەمئىيىتىنى، ھاياتىنى قۇرغان ئىنسانلارغا نازىل بولغان بولسىمۇ، ئىنسان ئوغلىنىڭ بېشىغا كېلىدىغان بارلىق كىرىزىسلارنىڭ ھەممىسىنىڭ ئاچكۆزلۈكتىن كېلىدىغانلىقىدىن خەۋەر بەرمەكتە. يەنى بۈگۈننىڭ خەۋىرىنى بەرمەكتە بۇ ئايەتلەر. مۆجىزە. ھەممىسى مېنىڭ بولسۇن. كۆپ بولسۇن. زىيادە بولسۇن. يا 100 مىڭ بولسۇن. 500 مىڭ بولسۇن. يا مىليون بولسۇن. مىليارد بولسۇن. يا مىلياردتىن ئۈستۈن بولسۇن. كۆپ بولسۇن، يەنىلام بولسۇن. ئۇنىڭ ئۈچۈن مانا مۇشۇنداق بىر ئاچكۆزلۈك روھىي ئەبگالىقتىن خەۋەر بېرىدۇ ئىنسانىيەت دۇنياسىدىكى. بۇ ئاچكۆزلۈك، بۇ روھىيەت ئەبگالىقىنىڭ پېقىرنى بىر نان بىلەن تويغازسا، روھىي ئەبگانى مىڭلىغان ۋە دۇنيانى نان بىلەن، پۇل بىلەن توشقۇزۇۋەتسەڭمۇ توشمايدىغانلىقىدىن ئىبارەت بىر خىرىس، بىر ۋەھشەتنى ئاللا بۇ ئايەتتە، بۇ سۈرىدە چۈشەندۈردى. ئەلھەمدۇلىللاھكى، مۇسۇلمانلار دۇنياسىدا، كاپىرلار دۇنياسىنى دېمەيلى، مۇسۇلمانلار دۇنياسىدا بولۇۋاتقان ئىشقا جاۋاب بەردى. ئەلھەمدۇلىللاھكى، مۇسۇلمانلارغا، مۇسۇلمانلارنىڭ مۇشۇنداق بىر كىتابى بار. مەلەسەپ بۇ كىتابتىن مۇسۇلمانلار ئۇزاق. بۇ كىتابنىڭ ئوتتۇرىغا قويغان دوسقانلىرىنىڭ نازۇنېمەتلىرىدىن مۇسۇلمانلار ئۇزاق. بۇ كىتابنىڭ قەسىر ئىمارەتلىرىنىڭ ئىچىلىرىدىكى ئۇنچە مەرۋانلاردىن، مەرۋايىتلاردىن مۇسۇلمانلار ئۇزاق. ئۇنىڭ ئۈچۈن بۈگۈنكى كۈندە دۇنيادا كۆپلۈك ۋە كۆپچىلىك، كۆپەيتىش ۋە كۆپچىلىكنىڭ ھەقلىق بولىدىغانلىقىنىڭ بىر تەجەللىسى ئىنسانىيەت دۇنياسىدا، مۇسۇلمانلار دۇنياسىدا مەۋجۇت. ھالبۇكى، كۆپلۈك، كۆپچىلىك ھەقلىق بولۇشنىڭ دەلىلى ئەمەس. بۇ ئايەت دەيدىكى، كۆپچىلىك يا كۆپلۈك ھەقلىقنىڭ دەلىلى بولىدۇ دېسەڭ، ھالاك بولىسەن دەيدۇ. سەن دۇنيادا تۇرۇپلا جەھەننەمنى كۆرسەن، دۇنيانى مۇشۇنداق قىلىشىڭ، دۇنيانى ئۆزۈڭ ئۆز قولۇڭ بىلەن جەھەننەمگە ئايرىلغانلىقىڭ، جەھەننەمگە ئۆرۈگەنلىكىڭ دەيدۇ. كۆرمەيۋاتامدۇق دۇنيانى؟ ئۇنىڭ ئۈچۈن كاپىرلار دۇنياسىغۇ بار. كۆپلۈك، كۆپچىلىك بولسا ھەقلىق بولىدۇ دەيدىغان بىر زېھنىيەت. مۇسۇلمانلاردىن بار بۇ. سىز ئۇلاردىن سورىسىڭىز دەيدىكى، ۋاي پالانىم بۇ يولدا مېڭىپتۇ، پۇستانىم بۇ يولدا مېڭىپتۇ، قاراپ باقساق ھەممە ئادەم كۆپ، كۆپچىلىك مۇشۇنىڭدا مېڭىپتۇ ئەمەسما؟ بىز ھەقلىقمىز نېمە ئۈچۈن؟ بىز كۆپ، كۆپچىلىك بۇ يولدا. پالانى پۇستانىم بۇ يولدا ئەمەسما؟ دەيدىغان گەپ. ۋاي سىزنىڭ خاتا دېسە، مەن ھەقلىق، مېنىڭ توغرا. نېمىشقا توغرا سىزنىڭ دېسە، مېنىڭ پۇلۇم كۆپ، مېنىڭ بالىلىرىم كۆپ، مېنىڭ ئەتراپىمدا مېنى قوللايدىغانلار كۆپ. ئەتراپىمدا ئادەم كۆپ، كۈچۈم كۆپ بولغانلىقى ئۈچۈن مەن ھەقلىق دەيدىغان گەپ. مەن ھەقلىق. نېمىشقا؟ مەن كۈچلۈك. مەن ئىمام. مەن لىدەر. مەن باشلىق. ئۇنداق بولغانلىقى ئۈچۈن مەن ھەقلىق. مەن ھەقلىق. نېمە ئۈچۈن؟ مېنىڭ يېشىم چوڭ. سەندىن چوڭغۇ مەن. سەندىن بۈيۈك. ئۇنىڭ ئۈچۈن ھەقلىق ياشتا ئەمەس، ئەقىلدە، باشتا. بۇ ئىمان، ئىسلام، بۇ ھەقىقەت سابىق بولغانلارنىڭ ئەمەس، شاھىت ۋە سادىق بولغانلارنىڭدۇر، دېگەننى ئۇقتۇردى. ئەسلى كۆپلۈك، كۆپچىلىك بولۇش، كۆپلۈك بولۇش ھەقلىق بولغان بولسا ئىدى، ھەقلىقنىڭ دەلىلى بولغان بولسا ئىدى، ئاللاھ تەك يەككە يېگانە ئەمەس، كۆپ بولاتتى. لېكىن ئاللاھ، الله الواحد الصمد الذي لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. ذلكم الله ربكم الحق. لا إله إلا هو كل شيء فاعبدوه وهو على كل شيء وكيل. ئاللاھ يەككە يېگانىدۇر. ئېنىڭ تەڭرىسى يوقتۇر. ئۇ تۇغۇلمىغاندۇر، تۇغمىغاندۇر. ئۇ ئاتا ئەمەس، ئۇ بالا ئەمەس. ئېنىڭ ھېچقانداق بىر تەڭدىشى يوق. ئەنە ئاشۇ سىلەرنىڭ رەببىڭلاردۇر. ئۇ رەببىڭلار بولىدىغان بولسا، ھەقتۇر، تەكتۇر، يەكتۇر، يەككە يېگانىدۇر. ئەتتەكاسۇر. ئىنسانىيەت دۇنياسىغا قارايدىغان بولساق، 24 سائەتنىڭ ھەممىسى كۆپەيتىش بىلەن بولىدۇ. بۈگۈن دۇنيادىكى زەررىدىن كۈررىگە قەدەر، زەررىدىن ئاتوم بومبىسىغا قەدەر ئىنسانلارنى قاقشىتىۋاتقان، بىرسى-بىرسىگە زەربە بېرىۋاتقان، قان تۆكۈۋاتقان ئىنسانىيلىقنى، ئىنساننى ئەمەس، ئىنسانىيلىقنى، ئادەمنى ئەمەس، ئادەمىيلىكنى يەنجىۋاتقانلارنىڭ ھەممىسى نېمە ئۈچۈن؟ كۆپەيتىش ئۈچۈن. 24 سائەت ئۇلارنىڭ ھېسسىياتى كۆپەيتىش، كېڭەيتىش، كۆپ بولۇش، كۈچلۈك بولۇش. ئۇنىڭ ئۈچۈن كۆپلۈكنى، كۆپچىلىكنى ئىلاھ قىلىۋالغان بىر ئىنسانىيەت دۇنياسى بۈگۈن. خەلقمۇ، خالىقمۇ؟ خەلق. خەلق نېمە دېسە شۇ. كۆپلۈك ئىنسانلارنىڭ ئىلاھى. كۆپچىلىك ھەق بولىدىغان بولسا ئىدى، ئىنسانىيەت دۇنياسىدا پەيغەمبەرلەر ھەم كۆپ بولغان بولاتتى. فأما الزبد فيذهب جفاء، وأما ما ينفع الناس فيمكث في الأرض، كذلك يضرب الله الأمثال. جەۋھەرلەر، ئالتۇنلار ئاز. دېڭىزنىڭ ئاستىدا، كۆپۈكلەر ئۈستىدە. ئۇنىڭ ئۈچۈن بىر نەرسىنىڭ كۆپلۈكى ھەقلىق بولىدىغان بولسا، ئىنسانىيەت دۇنياسىغا كەلگەن پەيغەمبەرلەرنىڭ سانى چەكلىك. قۇرئاندا 25 پەيغەمبەرنىڭ ئىسمى بار. ئۇنىڭ ئۈچۈن پەيغەمبەرلەر ئاز. كۆپنى، كۆپچىلىكنى ئالدىغا قويۇپ، ئىلاھ قىلىۋالغان بىر جەمئىيەت بۈگۈن. ئەمما كۆپ بولسا بولىدىغان بىرلا نەرسە بار، قۇرئانى كەرىم مەدھىيەلەيدىغان. ئۇ بولسىمۇ ياخشىلىق. إنا أعطيناك الكوثر. بىز ساڭا، ئەي مۇھەممەد ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام، ساڭا ئاتا قىلدۇق كەۋسەر، تەكاسۇر. كۆپ ياخشىلىق ئاتا قىلدۇق. فاستبقوا الخيرات. ياخشىلىقتا مۇسابىقىلىشىڭلار. خەير، خەيراتنىڭ جەمئىسى. ئۇنىڭ ئۈچۈن قۇرئانى كەرىمنىڭ ئايەتلىرىگە قارايدىغان بولساق، ئايەتلەرنىڭ ھەممىسىدە دېگۈدەك كۆپلۈك ۋە كۆپچىلىكنى دائىم سۆكىدۇ. ھېچ يەردە مەدھىيەلىمەيدۇ. ئىنسانلارنىڭ كۆپىنچىسى ھەقىقەتنى چۈشەنمەيدۇ. ئىنسانلارنىڭ كۆپىنچىسى ھەقىقەتنىڭ ئۈستىنى ئۆرتەيدۇ. ئىنسانلارنىڭ كۆپىنچىسى مۇشرىك. ئىنسانلارنىڭ كۆپىنچىسى توغرا يولدىن چىققانلاردۇر. ئىنسانلارنىڭ كۆپىنچىسى پاسىقتۇر. ئۇلارنىڭ كۆپىنچىسى شۈكۈر قىلمايدۇ، لا يشكرون. ئۇلارنىڭ كۆپىنچىسى ئەقىلنى ئىشلەتمەيدۇ، لا يعقلون. ئۇلارنىڭ كۆپىنچىلىرى بىزنىڭ ئايەتلىرىمىزدىن غاپىلدۇر. ئۇلارنىڭ كۆپلىرى ئىشەنچلىك ئەمەس. ئۇلارنىڭ كۆپلىرى گۇمانغا ئەگىشىدۇ، ھە؟ مانا مۇشۇنىڭغا ئوخشىغان ئايەتلەر مەۋجۇتكى، بۈگۈنكى كۈندىكى ئىنسانىيەت زېھنىيىتىنىڭ تەسەۋۋۇرىدىكى بۇ تەسەۋۋۇرنىڭ تامامەن زىددى. بۈگۈنكى كۈندە ئىنسانىيەت تەسەۋۋۇرىدىكى كۆپلۈك ۋە ئەكسەرىيەت ئىلاھتۇر. ئەمما قۇرئانى كەرىم ئۇنىڭ ئۈچۈن بۇنى دائىم سۆكمەكتىكى، وما آمن معه إلا قليل. نۇھ ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنى 950 يىل دەۋەت قىلغان بولسىمۇ، ئېنىڭ بىلەن پەقەت ئەگەشكەنلەر ئازغىنە ئىنسانلاردۇر. ئۇنداقتا سازلار ئازلاردۇر. گۆھەرلەر، ئالتۇنلار، كۈمۈشلەر ئازدۇر. ئۇنىڭ ئۈچۈن ئىنسانىيەت دۇنياسىدا ياكى بىر دۆلەتتە ئۇ دۆلەتنىڭ چاقلىرىنى چۆگىلىتىدىغان ئىنسانلارنىڭ ئىچىدىن چىققان بىزنىڭ تىلىمىز بىلەن سەكىلەر بولىدۇ. شۇ سەكىگە ئىنسانلار، ئەچكىلەر ئېنىڭغا ئەگىشىدىغان گەپ. ئۇنىڭ ئۈچۈن لىدەرلەر ئاز، ئىماملار ئاز. ئەرلەرنىڭ ھەممىسى ئەركەك ئەمەس، ئەركەكلەر ئاز. ئىنسانلار بار، ئادەم ئاز. ئىنسان كۆپ، ئۇنىڭ ئىچىدە ئادەم ئاز. كىيىمنىڭ ئىچىدىكىلەرنىڭ ھەممىسى ئادەم ئەمەس. بىر شېئىر بار. ئىككى پۇتلاپ ماڭىمىش، ئېيىقما بەزەن تىك تۇرۇپ دەيدىغان. ئىككى پۇتلاپ ماڭغانلارنىڭ ھەممىسى ئادەم ئەمەس، بەزى ئېيىقلارمۇ ئىككى پۇتلاپ ماڭىدۇ. ئۇنىڭ ئۈچۈن ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا سۈرە بەقەرىنىڭ 249-ئايىتىدە دەيدىكى، وكم من فئة قليلة غلبت فئة كثيرة بإذن الله والله مع الصابرين. كۆپلىگەن ئاز ۋە ساز سەمىمىي ئىنسانلار بار. ئۇلار سانى كۆپ، گۇرۇھ-گۇرۇھ بىر پىئە، جامائەتلەرنىڭ ئۈستىدىن غەلىبە قىلدى. بىئىزنىللا، ئاللاھنىڭ قانۇنىيىتى بىلەن، ئاللاھنىڭ ياردىمى بىلەن، ئاللاھ سەمىمىي سادىقلار بىلەن، سەمىمىي چىدىغانلار بىلەن، سەبرى قىلغۇچىلار بىلەن بىللە. ئۇنىڭ ئۈچۈن تارىخنىڭ پەلەكچاقىنى يازغان، تارىخنىڭ پەلەكچاقىنى ئايلاندۇرغانلار كۆپ بولغان كۆپۈكلەر ئەمەس، ساپ بولغان ئازلاردۇر. ئۇنىڭ ئۈچۈن پەقەتلا كۆپلۈك، كۆپچىلىك خەيرلىك ئىشلاردىلا مەدھىيەلىنىدۇ قۇرئاندا. گۈزەللىك كۆپ بولسا دەيدۇ. إنا أعطيناك الكوثر. ياخشىلىق كۆپ بولسا دەيدۇ. ئەخلاق كۆپەيسە دەيدۇ. ئىمان زىيادە بولسا دەيدۇ. ياخشى ئەمەللەر زىيادە بولسا دەيدۇ. مانا بۇ تەرەپتىكى كۆپەيتىش ۋە زىيادە قىلىش مەدھىيەلىنىدۇ. ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالا، لَوْ يُعَمَّرُ أَلْفَ سَنَةٍ وَمَا هُوَ بِمُزَحْزِحِهِ مِنَ الْعَذَابِ أَنْ يُعَمَّرَ وَاللَّهُ بَصِيرٌ بِمَا يَعْمَلُونَ. ئۇلار 1000 يىل ياشاشنى خالايدۇ. سۈرە بەقەرە، 90-ئايەتتە. ئەمما ئۇلار 1000 يىل ياشاشنى خالىغان بىلەن، 1000 يىل ياشىغان تەقدىردىمۇ ئۇلار خەيرىيەت ئېلىپ كېلەمدۇ؟ ياق دەيدۇ. 1000 يىل ياشىغان تەقدىردىمۇ ئۇلار خەيرىيەت ئېلىپ كېلەمدۇ دېسە، ياق دەيدۇ. ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالا. ئۇنىڭ ئۈچۈن ئايەت دەيدىكى، مۇشرىكلار ئوغۇللىرىنىڭ كۆپلۈكى بىلەن پەخىرلىنەتتى دەيدۇ. ئەۋلادلىرىنىڭ كۆپلۈكى بىلەن، ئەجدادلىرى بىلەن پەخىرلىنەتتى دەيدۇ. شۇ دەرىجىگە يېتەتتىكى، ئۇلار ئۆزلىرىنى ئىلاھ دەپ گۇمان قىلاتتى. بۈگۈنكى كۈندىكى زامانىۋى ماتېرىيالىزمچى زامانىۋى مۇشرىكلارنىڭمۇ ئۇلاردىن ھېچبىر پەرقى يوقتۇر. ئۇنىڭ ئۈچۈن بارلىق پىرئەۋنلەر، بارلىق زالىملار، مۇستەبىتلەر كۆپنىڭ ۋە كۆپچىلىكنىڭ ئۆزىنى ئىنسانلارنىڭ ئالدىغا، پېشانىلىرىغا قاداپ تۇرۇپ، ئۆزلىرىنى ئىلاھلىق جاكاسىنى قىلغان ۋە قىلماقتا. ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالا مانا بۇ ئايەتتە كۆپلۈك سەۋداسىنىڭ ئىنسانىيەت دۇنياسىغا بىر بالا ئېلىپ كېلىدىغانلىقىنى ئۇقتۇرىدۇ. ھەتتاكى بۇ مۇسۇلمانلارغىمۇ تەسىرى بارمۇ بۇنىڭ دېسە، مۇسۇلمانلارغىمۇ ئىلگىرى دەپ ئۆتكىنىمىزدەك ئالاھىدە تەسىرى بار. ئۇلار ساپلىقنى ئەمەس، كۆپلۈكنى تەشەببۇس قىلىدىغان. زىكىر تەسبىھنى مانچە يۈز ئېيتساڭ ياخشى، مانچە مىڭ ئېيتساڭ ياخشى، مانچە مىڭ رەكەت ناماز ئوقۇساڭ ياخشى، مانچە يۈز رەكەت ناماز ئوقۇساڭ ياخشى، قۇرئانى كەرىمدىن مانچە پارە ئوقۇساڭ ياخشى، مانچە ئايەتنى ئوقۇۋەتسەڭ ياخشى، مانچە قىلساڭ ياخشى. توختا، بۇنى ئوقۇسام ياخشى-دە. بۇنى قىلسام ياخشى-دە. ئەمما مەناسى بىلەن قىلسام ياخشى دېگەن نەرسىگە ئەمەس، ئىنساننىڭ بىر نەرسىنىڭ سانىغا قارايدىغان، ئېنىڭ ساپلىقىغا قارىمايدىغان مانا مۇشۇنداق ئەھۋاللار مۇسۇلمانلار دۇنياسىدىمۇ مەۋجۇت. ئۇنىڭ ئۈچۈن ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالا بۇ ئايەتتە 21-ئەسىردىكى مۇسۇلمانلارغا نىسبەتەن كۆپەيتىش ۋە كۆپلۈكنىڭ ئەسلى خاراكتېرىنىڭ نېمە ئىكەنلىكىنى، كۆپلۈك ۋە كۆپەيتىشكە قانداق قاراشنىڭ قۇرئانىي ئىكەنلىكىنى، قانداق قاراشنىڭ شەيتانىي ئىكەنلىكىنى، شۇ ئارقىلىق ئىنسانلار ئۆزىنىڭ دوزىخىنى ئۆزى، ئۆزىنىڭ ئوتىنى ئۆزى، ئۆزىنىڭ جەھىمىنى ئۆزى دۇنيادا قولغا كەلتۈرىدىغانلىقىنى، ئۆزى ياقىدىغانلىقىنى ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالا بۇ ئايەتتە، بۇ سۈرىدە بىزگە بىلدۈرمەكتە. ئەلھەمدۇلىللاھ. ثُمَّ لَتُسْأَلُنَّ يَوْمَئِذٍ عَنِ النَّعِيمِ. ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالا ئېنىڭدىن كېيىن بۇ ئايەتتە، ئەڭ ئاخىرقى ئايەتتە بىزنىڭ بارلىق نەرسىلىرىمىزدىن سورىلىدىغانلىقىمىزنى ئۇقتۇرىدۇ. فَلَنَسْأَلَنَّ الَّذِينَ أُرْسِلَ إِلَيْهِمْ وَلَنَسْأَلَنَّ الْمُرْسَلِينَ دېگەن ئايەت دېگەندەك. پەيغەمبەردىنمۇ سورايمىز، پەيغەمبەرگە ئەگەشكەنلەردىنمۇ سورايمىز. عَنِ النَّعِيمِ دىكى نېمەت، بۇ نېمەتنىڭ ئىنسان سۈرە ياسىندا دېيىلگەندەك قايسى بىرىنى زىكىر قىلسۇن، قايسى بىرىگە تانسۇنكى؟ فَبِأَيِّ آلَاءِ رَبِّكُمَا تُكَذِّبَانِ. ساقلىق بىر نېمەت، بوشلۇق بىر نېمەت، ياشلىق بىر نېمەت، ھاياتلىق بىر نېمەت، ھەر نەپەس بىر نېمەت، كۆز بىر نېمەت، قۇلاق بىر نېمەت، ھاۋاسى خەمسە زاھىرە بىر نېمەت، ئەقىل بىر نېمەت، ئىدراك بىر نېمەت، ھە؟ ۋىجدان بىر نېمەت، ئىرادە بىر نېمەت. ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالا سۈرە ئىسرادا، إِنَّ السَّمْعَ وَلَا تَقْفُ مَا لَيْسَ لَكَ بِهِ عِلْمٌ إن السمع والبصر والفؤاد كل أولئك كان عنه مسؤولا. سېنىڭ بىلىمىڭ بولمىغان، سېنىڭ ئېنىق مەلۇماتىڭ بولمىغان نەرسە توغرىسىدا سۆز ئاچما. إن السمع، چۈنكى قۇلاق، والبصر، كۆز، والفؤاد، ئىنساننىڭ قەلبى، ئاشۇلارنىڭ ھەممىسى ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ ئالدىدا ئۇ ئىنسان ئېنىڭدىن مەسئۇل دېدى. قىيامەت كۈنى ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ئۇنىڭ ئۈچۈن ئىنساننى كەلتۈرۈپ دەيدىكى، ئەي ئىنسان، ساڭا كۆز بەردىم، قۇلاق بەردىم، مال بەردىم، بالا بەردىم، ھايات بەردىم، ساقلىق بەردىم، سىھھەت بەردىم، بوش ئورۇن بەردىم ۋە ھاكازا. سەن نېمە ئىش قىلدىڭ دەپ ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا سورايدۇ. وإن تعدوا نعمة الله لا تحصوها إن الله لغفور رحيم. وإن تعدوا نعمة الله لا تحصوها إن الإنسان لظلوم كفار. ئەي ئىنسانلىق، ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ سىلەرگە بەرگەن نېمەتلىرىنى سانىماقچى بولساڭلار، قەتئىي سانىيالمايسىلەر. ئېنىڭ سانى يوق. ئېنى ساناش ئۈچۈن سىلەرنىڭ ئەقىل ئىدراكىڭلار، دەپتىرىڭلار، قەلەملىرىڭلار يەتمەيدۇ. إن الله لغفور رحيم. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ئەلبەتتە مۇتلەق مەغپىرەت قىلغۇچىدۇر. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا مۇتلەق ئەپۇ قىلغۇچىدۇر. مۇتلەق مېھرىبان زاتتۇر. ئۇنىڭ ئۈچۈن ھەر بىر ئىنسان بۇ نېمەتلەرنىڭ نېمە ئىكەنلىكى، كەيپىيىتى قانداق ئىكەنلىكىگە قارىسا، بۇ ئىنساننىڭ بىر ئۆمۈر قىلغان ئىشى بىر ئىستاكان سۇغا تەڭ ئەمەستۇر. ياكى بىر تال ئۈزۈمگە تەڭ ئەمەستۇر. بىر تال ئۆرۈككە تەڭ ئەمەستۇر. بىر تال نەشپۈتكە تەڭ ئەمەستۇر. بىر تال ئانارغا تەڭ ئەمەستۇر. ھېچ نەرسىگە تەڭ ئەمەستۇر. بىر ئىستاكان سۈتكىمۇ تەڭ ئەمەستۇر. وإن لكم في الأنعام لعبرة نسقيكم مما في بطونه من بين فرث ودم لبنا خالصا سائغا للشاربين. ئەي ئىنسانلىق، سىلەرگە نىسبەتەن سىلەر ئېنىڭ سۈتىدىن ئىچىدىغان، سىلەرنى بىز ئېنىڭدىن سۇغۇرىدىغان، چارپايلاردىن چىقىدىغان سۈت سىلەرگە بىر ئىبرەت ئەمەسمۇ؟ ئۇ سۈتنى ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا قان بىلەن تېزەكنىڭ ئارىسىدىن چىقارمىدىمۇ؟ ئۇ سۈتنى ئىچسىڭىز، نە قاننىڭ رەڭگى بار، نە تېزەكنىڭ رەڭگى بار. ئۇ سۈتنى ئىچسىڭىز، نە قاننىڭ تەمى بار، نە تېزەكنىڭ تەمى بار. ئۇ سۈتنى ئىچسىڭىز، نە قاننىڭ پۇرىقى بار، نە تېزەكنىڭ پۇرىقى بار. وأوحى ربك إلى النحل أن اتخذي من الجبال بيوتا ومن الشجر ومما يعرشون ثم كلي من كل الثمرات فاسلكي سبل ربك ذللا يخرج من بطونها شراب مختلف ألوانه فيه شفاء للناس إن في ذلك لآيات لقوم يتفكرون. نېمە ئۈچۈن قوڭغازغا ئەتىر چاچسا، نىجاسەتكە يۈگۈرىدۇ؟ نېمە ئۈچۈن چىۋىننى يېغىردىن قوغلىۋەتسە، يەنە شۇ يېغىرغا يۈگۈرىدۇ؟ نېمە ئۈچۈن دەيدۇ، ھەسەل ھەرىسى چېچەك ۋە گۈللەرگە يۈگۈرىدۇ؟ نېمە ئۈچۈن؟ سېنىڭ رەببىڭ ھەسەل ھەرىسىگە ۋەھيى قىلدى دەيدۇ. ئەي ھەسەل ھەرىسى، سەن تاغلاردىن ئۆي تۇتقىن. ئېنىڭدىن كېيىن تۈرلۈك مېۋىلەردىن يېگىن. تۈرلۈك چېچەكلەرگە قونغىن. سېنىڭ رەببىڭنىڭ يولىدا رەببىڭگە بويسۇنغان ھالەتتە ياشىغىن، دەپ سېنىڭ رەببىڭ ھەسەل ھەرىسىگە ۋەھيى قىلدى. يخرج من بطونها شراب مختلف ألوانه. ھالبۇكى، ئۇ ئىلاھى تائالا ۋە تەقەددەسنىڭ ۋەھيىسى بىلەن، ئىلاھى تائالا ۋە تەقەددەسنىڭ ئىلھامى بىلەن، ئۇ دېگەندەك تاغلاردا، چېچەكلەردە، گۈل-گىياھلارنىڭ ئوتتۇرىلىرىدا ئۆي تۇتىدۇ. ئېنىڭدىن كېيىن ئاللا سۇبھانەھۇ ۋە تائالاغا ئىتائەت قىلغان ھالەتتە، نېمە دېگەن بولسا شۇ پېتىدە ياشايدۇ-دە، ئاللا تائالا ياراتقان غايە ۋە مەقسىتى بويىچە ياشايدۇ. ئېنىڭدىن كېيىن دەيدىكى ئاللا، ئۇنىڭ قورسىقىدىن ئىنسانلار ئېنى ئىچىدىغان، ئېنى يەيدىغان، ئىنسانلارغا شىپا بولغان نەرسە چىقىدۇ دەيدۇ. سىز كالا يەۋاتقان، ئىنەكلەر يەۋاتقان كېپەكلەرنى، سامانلارنى بىر پابرىكىغا سالسىڭىز چىقامدۇ؟ ھەسەل ھەرىسى يەۋاتقان، ھەسەل ھەرىسى قوناپ ئېنىڭدا يېگەن شۇ چېچەكلەرنى، شۇ ياپراقلارنى، شۇ گۈللەرنى بىر پابرىكىغا سالسىڭىز ھەسەل چىقامدۇ؟ إن في ذلك لآيات لقوم يتفكرون. ئەي ئىنسانلار، سىلەر، ئەلۋەتتە بۇنىڭدا تەپەككۇر قىلىدىغان قەۋم ئۈچۈن ئەلۋەتتە بۇنىڭدا بىر ئايەت ۋە مۆجىزىلەر باردۇر. ئەي ئىنسانلىق، نېمەتلەرنىڭ بىرى شۇكى، پىل قۇرتىغا باق. پىل قۇرتى ياپراق يەيدۇ. قارىساڭ يىپەك چىقىرىدۇ. سەن ئۇ ياپراقلارنى بىر پابرىكا زاۋۇتقا سالساڭ، يىپەك چىقامدۇ؟ سېنىڭ كۆزۈڭ كۆرىدۇ. ئوخشاش تۆشۈك، بۇنىڭ تۆشۈكى ئوخشاش كۆرەمدۇ؟ بۇنىڭ بۇراپ بىلىدۇ، بىلىدۇ. كۆزۈڭ كۆرۈپ بىلىدۇ. قۇلىقىڭ ئاڭلاش خۇسۇسىيىتى بار، ئاڭلاپ بىلىدۇ. تىلىڭ تېتىپ بىلىدۇ. قولۇڭ تۇتۇپ بىلىدۇ. بۇنى حواس خمس زواھر دەيدۇ. بەش ئوچۇق ئاشكارا بولغان ھېس تۇيغۇ ئەزالىرى. قولۇڭ تۇتۇپ بىلىدۇ. توقۇنغاندىن كېيىن بىلىسە بىر نەرسىنى. قۇلاقنىڭ خىزمىتى تىلىڭنىڭكىگە ئوخشىمايدۇ. تىلىڭنىڭكى كۆزۈڭنىڭكىگە ئوخشىمايدۇ. كۆزۈڭنىڭ قۇلىقىڭنىڭكىگە ئوخشاش تۆشۈك ئۇنىڭغا ئوخشىمايدۇ. ئوخشاش بىر ئەزادىن چىققان. بىرسى بىرسىگە مۇنداق ئوخشىمايدۇ بۇ. سەن لازىنىڭ ئاچچىق تاتلىقلىقىنى، تۇزلۇق ياكى شېكەر ئىكەنلىكىنى بىلىش ئۈچۈن ئالىقىنىڭغا قويساڭ بىلمەيسەن. تىل لازىم بۇنىڭ ئۈچۈن. مانا مۇشۇنداق ئۆزۈڭنىڭ بەدىنىدىكى بۇ نېمەتلەرگە قارايدىغان بولساڭمۇ، ئىنسان ئاللاھۇ ئەكبەر، ئاللاھ بۈيۈكتىن باشقا، ئاللاھقا ئېگىلىشتىن باشقا، ئاللاھقا پېشانىسىنى قويۇشتىن باشقا يول يوق. بۇنىڭ ئىزاھاتى يوق. ئېنىڭدىن كېيىن بەدىنىڭدىكى سۇلار، بەدىنىڭدىكى قانلار، بەدىنىڭدىكى تۆمۈر ماددىلىرى، بەدىنىڭدە ئايلىنىدىغان بىر قانچە توننا قان، بىر قانچە توننا سۇ، بىر تەرەپتىن ئوت، ھارارەت. ئوت، سۇ، بىرسى بىرسىگە زىت نەرسە. ئەمما سېنىڭ بەدىنىڭدە مەۋجۇت. تۆمۈر ماددىسى. ئېنىڭغا ئوخشىغان 124 خىل مۇشۇ دۇنيادا، ئىنسانىيەت دۇنياسى زېمىندىكى ماددىنىڭ ھەممىسى ئىنساننىڭ بەدىنىدە مەۋجۇت. مېڭىچۇ؟ ئەقىلچۇ؟ قورسىقىڭ ئاچسا، جارىلداپ بىر تېلېفون كەلگەندەك دەۋاتقان. تەرەت سۇندۇرغۇڭ كەلسە، تەرەت سۇندۇرغۇڭ كەلدى دەۋاتقان. بېرىڭ ئاغرىسا، خەۋەر بېرىۋاتقان. بۇ ئۈسكۈنىلەر. جار، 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 جار ئەقلىڭغا، مېڭەڭگە. مانا مۇشۇنچىلا بىر نېمەتلەر سەندە بار ئىكەن، ئەلۋەتتىكى سەن بۇ نېمەتلەرنىڭ قايسى بىرسىگە تانىسەن، ئەي ئىنسان؟ ئۇنىڭ ئۈچۈن بۇ نېمەتلەرنىڭ ھەممىسىدىن ئاللاھ ئالدىدا ھېساب بېرىسەن. بۇ نېمەتلەرنىڭ ئەڭ بىرىنچىسى ئەقىل نېمىتى، ئىرادە نېمىتى، ۋىجدان نېمىتى، پىترەت نېمىتى، ئېنىڭدىن كېيىن ئالدىڭدىكى كىتاب نېمىتى. لقد من الله على المؤمنين إذ بعث فيهم رسولا منهم. دىن نېمىتى. ئاللاھ تائالا مىننەت قىلىپ، نېمەت قىلىپ بەردى مۆمىنلەرگە دەيدۇ. ئۇلارنىڭ ئىچىدە پەيغەمبەر قىلىپ رىسالەت ئەۋەتتى. پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ پەيغەمبەر بولۇشى، بىزنىڭ رەسۇلۇللانىڭ ئۈممىتى بولۇشىمىز، شۇنداقلا رەسۇلۇللانىڭ ئۈممىتى بولۇش بىلەن بىرگە قۇرئانغا مۇخاتەپ بولۇشىمىز بىر نېمەت، ئەڭ بۈيۈك نېمەت بۇ. ئەڭ بۈيۈك ئامانەت بۇ. شۇنىڭ بىلەن بىرگە قۇرئانى كەرىم بىلەن بىزنى ئۇچراشتۇرۇشى، قۇرئانى كەرىمنى بىزنىڭ بىلىشىمىزگە، ئاڭلىشىمىزغا مۇۋەپپەق قىلىشى. ولو سمع الله فيهم، ولو علم الله فيهم خيرا لأسمعهم، ولو أسمعهم لتولوا وهم معرضون. ئاللاھ تائالا مۇناپىقلارنى سۈپەتلەپ، ئۇلارغا ئاڭلاتقان تەقدىردىمۇ ئۇلار يۈز ئۆرۈيتتى، بۇنىڭغا كەلمەيتتى. ئاللاھ ئۇلارغا ياخشىلىقنى بىلگەن بولسا، ياخشىلىقنى ئىرادە قىلغان بولسا، ئۇلاردا بىر خەيرىيەت بارلىقىنى بىلگەن بولسا، ئاللاھ ئاڭلىتاتتى دېدى. بىزگە ئاڭلاتتى ئاللاھ. ئاڭلاتتىكى، بىزدە ياخشىلىق بارلىقىنى ئاللاھ بىلدى. بۇمۇ بىر بۈيۈك نېمەت. ئۇنىڭ ئۈچۈن ئاللاھ تائالا مانا بۇ نېمەتلەردىن سىلەر ئاللاھ ئالدىدا ھېساب بېرىسىلەر دەيدۇ. سبحانك اللهم وبحمدك، أشهد أن لا إله إلا أنت، نستغفرك ونتوب إليك.